Naugam, Sambal Sanawai. Media has come in MCs your Balaun. The DGP worker was with them, in charge was with them, and as Nasir Ahmed Lone Sahib. The certain government Arab was at certain time, was the partner was Pata's Aoi Mion Gar, the Punpo was to our Dakas to Mazwal. The Mazir Damatar Sumra, they can offer Nasumra Malway. The M has not. And Gordon's letter, I think that if he has read the course, then he is a managed balaz and symbolizing. I just was a very shakazak, I miss a lady, Padaleka, and love him is broken with me as he can Padaleka, who's Kenshin Parai. And Pata's one name is the Missafla Mirak is Drusas, I miss him, which are the Drusas Gasanta against our country, which is a وقف میں تیشی امس اس حوال کران فون کران امس کال پگا کیا کورو کیا کورو کیا آز کورو ہیس پوٹن آز کورو تو پوٹن بس اشیس پاکانا تا امیتی دراو چی امس منان تور بل خاسی ہو تور چی واتن تا چیس نی فون ای گیٹس نیس دوان اندر سن پلی سیکن ترائی تیم یا تیم تقریبا اوٹ جات گئی اوٹ جات پاکان پاکان ہو تا امیتی جیس گئی مجبور مجنس قریب شخصن رپی دا واپس بلان بکل تر ییم ساتھ نے مجھے فون تو استوان کی میں بس بہت ہم سن کی اس کی مجبور میری اسمان میں خطر اج دی تو لگا ہوئی شخص میں را پیدا واپس اینڈ میٹی ایم ایل اٹس بی جے پی وی کین اس نہ چلی پولیس انکار کرنا را دین دا یا جن ریکارڈنگ دے اس نے موجود میں یہ وانا بدی میں چاک سے خاص یوز بخاسان تو ور تا گیٹ اندر تراوان اس کی میں نے ریکارڈنگ دی موجود ہم سن یہ انکار کرنا را دین دا اس نے کہ اس گام چھ سے گوا ان کے بلاگ و ملاجن رکھے دانی انترنیشن واپس دانی کرا میں ہز گئی کم سے کم رہتن فور پانچ وری میں ہز گئی گام پانس انڈر روڈ جسا سے گئی برباد میں ان سے دن یہ ماننے سے بلاگ و ملاجن رکھے دا کھے ہے یہ ماننے سے حکومت کیم کرے وہی میں یہ ہاں دنس اشتہانے دنے مانگے گئی ماننے رکھے دا واپس جو بس آئی تن ساڑ کن آٹھ ساس رہ گئی زبان ان من سہی تن گھر والوں سے بہت سی من سہی ساڑھ کن آٹھ ساس روپیہ آج میں یہ بورڈ سے ساڑھ ژور ساس کر میں دیا تم تیز گئی زائی پیش نمبر آتے دہ دس نمبر قریب پتہ حض آئے اس یتن نسل اس مطلب یہ پارٹی سمرو یتن نسل پتہ حض دوپ یمو یت کن یتن کرو پارٹی سہی تن تھی حمایت اس تراو ووٹ تو مطلب اس اس یوتا چھو باقی بے روزگار اس اس ہکو تم لگے تو پتہ حض گئے اس امس اول کالجس من امس اس دتی سہی تنس پونس میں چھ 15 سال دتی تمس سر مے امس 15 سال دت مس کر فون اس من تلان پہ گھان پہ دن سہل کر خدا پرواہ کی ہوں لگت پرواہ کی پہ وون تم اک دس گئے اس کالجس من پہ وون دن ملازمت یور آمت لڑکن دون اخ لاگو اس کالجس من چپرس پوسٹ ہکو دت پہ گئے دن فسٹس پہ یزو پہ گئے فسٹس پہ پہ گئے تور تک تل فون وون یہ سب وقت تو یہ وقت مطلب اتھا تقریبا ثور پانچ ریت گھان تو ونس تین پہ تل مے اوتر دون ترین ریتن فون ام نظ تل دون ترین ریتن فون کہین پہ سوز اس محمد افضل مطلب اتہ پارٹی من مطلب یمو بنومت یہ پارٹی یمو بنو مے یاد چھ مے پیوان کی تو کیا بنومت مطلب پہ گئے اس محمد افضلس دس یہ نظر نصیر صاحب فون تلان کی بہ کر تمس فون پہ گو محمد افضل دے مے یہ فون تلان کی دس اگر نمب مطلب اس بچن روزگار دیتک ملازمت دیتک اس پن یہ حق ٹھانڈان پونسے واپس دے تو ونکس آس بہت تہ نش مجبور گوس بہ مطلب تہ نش تہ نش بیان وننس نہ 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 بس ونان پان مے نش روپس 15 ساس کہ باسان اس غریب شخص مطلب ونس تم پرنائے بچہ روزگار روزگار بنان ان بچن ملازمت دیت اسے دے پنی پونس واپس گزارش کران امس نسے پنی پونس واپس دے امس یہ گزارش میٹنگ نشل صاحبس ام ون دن یہ آنگن واڑی آمت یت مچھا کھانا بچہ اس تک ہے شمولیت کر بہ گوس مجبور امس ونس آج مے ٹویلتھ پاس لڑکی تم سن روزگار کر تو ام دپ خدا کر سہل پرواہ کی ات لگن پونس تم دن بہت بہت کر نر مزور تو رپیس کن ساڑ کن تر ساس کر تیار تو تم کر حوالہ ساڑ کن تر ساس پانچ گئی نا تیار کہین تمہیں کہ غریب شخص کیا کرے
Da, emisal vom mai bar bar pat. Ce a corectat? Ai vom după gas cam gas cam gas. La asta s-a corectat im cam am câine. Atunci, bușmul budajesc că am emisal sabas. Mi-arbuni că buș a gădiu șacat. Bește mișcoare iată. Mișcăm bar bar vom mai sășcoare iată. Mișcăm nicio câine. Mi-arbuni că am pohnit va. Budajesc că am budim pohnit sabas. Ma că emisal cinan sunt devan câine. Muzi de aștept că am budajesc. Mi-arbuni că ești gădiu șacat. Ești nare muzoi că am. Îmi pun să găsesc apa asta. Legiat. Astăzi cred că aproape 7-8 de. 8 de jad. Bărbatul meu mi-a cred că îmi pun să iau apa asta. Astăzi sat a gărie băieți a mi-a dat toate mă rozgar mă rozis că îmi sunt des. Că îmi scrie este vari am mătă care de. Cam se cam vor să sat resas că să îmi des îmi stai iar. Mă că cine n-a știut. Mușcă un coșcă mă îmi mi-a cred că să îmi pun să iau apa asta. Că a gărie băieți. Apte tip mă că tan mă că 8 de mă că 9 de mă că. Mă găsim punsă-i vă apăsă.